تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 266. در این برنامه هنرمندان همایون خرم، فرهنگ شریف و مجید نجاحی قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 266.